आऊज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम 8th बच्चे यम जन चैप्टर 5 जियोग्राफी मज पढ़न इंडस्ट्रीज यथ चैप्टरस नाव तो आज पढ़न डिस्ट्रीब्यूशन ऑफ मेजर इंडस्ट्रीज क्या खास खास इंडस्ट्री यम जन बज बज इंडस्ट्रीज तिहंज डिस्ट्रीब्यूशन तिहंज लोकेशन दुनिया मज कस इंडस्ट्री कत ठीक तो तेल करो शुरू वन द वर्ल्ड्स मेजर इंडस्ट्रीज आर आयरन एंड स्टील इंडस्ट्री टेक्सटाइल इंडस्ट्री द इंफॉर्मेशन टेक्नोलॉजी इंडस्ट्री दपन दुनिया सारे खुद बज इंडस्ट्री यम जन सह आयरन एंड स्टील इंडस्ट्री टेक्सटाइल इंडस्ट्री बे इंफॉर्मेशन टेक्नोलॉजी इंडस्ट्री ठीक है त्रे इंडस्ट्री गई आयरन एंड स्टील इंडस्ट्री टेक्सटाइल इंडस्ट्री तो इंफॉर्मेशन टेक्नोलॉजी इंडस्ट्री यम सारे खुद बज इंडस्ट्री दुनिया मज द आयरन एंड स्टील टेक्सटाइल इंडस्ट्री आर ओल्डर इंडस्ट्रियल वायर द इंफॉर्मेशन टेक्नोलॉजी इज एन इमर्जिंग इंडस्ट्री आयरन तो स्टील बे टेक्सटाइल इंडस्ट्री यम जन प्रेन इंडस्ट्रीज यानी कि गो वारिया टाइम प्रेन जमान इंडस्ट्री वन यूज करान तो यह इंफॉर्मेशन टेक्नोलॉजी यह नवी नवी इंडस्ट्री डेवलप गमच द कंट्रीज in which iron and steel industry is located are Germany, USA, China, Japan, Russia. Tim country, tim मुल्क यमन मन आयरन एंड स्टील इंडस्ट्री वारियास मकदारस मज काम करन सह गई जर्मनी USA, यूनाइटेड स्टेट्स ऑफ अमेरिका, चाइना, जापान, रशिया ठीक है टेक्सटाइल इंडस्ट्री इज कंसंट्रेटेड इंडिया मज टेक्सटाइल इंडस्ट्री हांगकांग, साउथ कोरिया, जापान तो ताइवान गो टेक्सटाइल इंडस्ट्री सारे खुद ज्यादा कत हांगकांगस मज इंडियाहस मज साउथ कोरियाहस मज जापान तो ताइवानस मज दपन यह जन इंफॉर्मेशन टेक्नोलॉजी इंडस्ट्री मिसाल के तौर पर इंफॉर्मेशन टेक्नोलॉजी मज कंप्यूटर प्लेट्स चिप्स कंप्यूटर हार्डवेयर सॉफ्टवेयर युस ती चीज कंप्यूटिंग सह इंफॉर्मेशन इंडस्ट्री मज इंटरनेट अत मज तो मेजर यह सारे खुद बड़ इंफॉर्मेशन टेक्नोलॉजी इंडस्ट्री सह सिलिकॉन वैली मज यह सिलिकॉन वैली कैलिफोर्निया मज ठीक है कैलिफोर्निया USA मज तो इंडिया मज इंफॉर्मेशन इंडस्ट्री बेंगलोरस मज ठीक है अमे वन साइंस सिटी ऑफ इंडिया वन वो आयरन एंड स्टील इंडस्ट्री यह जन आयरन एंड स्टील इंडस्ट्रीज वन लाइक अदर इंडस्ट्रीज आयरन एंड स्टील इंडस्ट्री टू comprises various inputs processes outputs this is a feeder industry whose products are used as a raw material for other industries दपन यथ पठन बाकी इंडस्ट्री इनपुट लगन प्रोसेस लगन तो आउटपुट गो योर रॉ मटीरियल त्रावन पे तथ पे प्रोसेस करान तो पे तत फिनिश्ड प्रोडक्ट नेरान इनपुट प्रोसेस तो आउटपुट सारे इंडस्ट्रियन हंद पे आयरन इंडस्ट्री मज यम चीज ते लगन बे क्या युस जन आयरन इंडस्ट्री मज फिनिश्ड प्रोडक्ट नेरान यानी कि शिश्तर युस जन बनावन आयरन इंडस्ट्री मज सह यूज करन एज रॉ मटीरियल बदल इंडस्ट्री मज ठीक है मिसाल के तौर पर टाटा आयरन एंड स्टील कंपनी यह जन इंडिया सह बनावन शिश्तर सह शिश्तर कंस्ट्रक्शन सह तत फिनिश्ड प्रोडक्ट युस जन फिनिश्ड प्रोडक्ट यह करान कंस्ट्रक्शन मज इस्तेमाल गो कंस्ट्रक्शन खतर शिश्तर रॉ मटीरियल ठीक है द इनपुट्स फॉर दिस इंडस्ट्री इंक्लूड गो क्या लगन इनपुट योर क्या दिवन आयरन इंडस्ट्री गो रॉ मटीरियल मज आयरन ओर कोल लाइम स्टोन लेबर ठीक है कैपिटल गो पोस साइट तो बे इंफ्रास्ट्रक्चर ठीक है मशीन
تہٕ یُس زَن یہِ آیرن اور ییٚمہِ ساتہٕ أسۍ آیرن اورس چھِ بناوان سٹیٖل اَتھ چھِ واریاہ سٹیج آسان یہِ چھُنہٕ اَکی ساتہٕ گژھان گۄڈٕنٮ۪تھٕے یُس زَن یہِ را میٹیٖریل چھُ آیرن اور چھُ یہِ چھِ أسۍ ترٛاوان بلاسٹ فٔرنیسَس منٛز بلاسٹ فٔرنیسَس منٛز گٔے سۄ چھِ آسان بٔڑ کڑٲے یَتھ منٛز زَن ٹمپریچر چھُ آسان واریاہ زیادٕ سۄ چھِ آسان واریاہ زیادٕ تٔتھۍ منٛز چھِ أسۍ یہِ ترٛاوان تہٕ اَمہِ پَتہٕ چھِ اَتھ سِمیلٹِنٛگ کَران سِمیلٹِنٛگ پَتہٕ چھِ کیٛاہ چھِ اَتھ وَنان یِم زَن سِمیلٹِنٛگ گٔے یِم اَتھ آیرن اورَس منٛز باقٕے چیٖز آسن آیرن وَرٲے تِم چھِ أسۍ کَڑان نٮ۪بر ٹھیٖک چھا تہٕ بیٚیہِ اَمہِ پَتہٕ چھُ یِوان یہِ رِفاین کَرنہٕ صاف کَرنہٕ تہٕ یُس زَن اَتہِ آوُٹ پُٹ اَسہِ نیران چھُ سُہ چھُ آسان سٹیٖل ٹھیٖک چھا یِتھَے پٲٹھۍ چھُ وۄنۍ سٹیٖل یُس زَن چھُ یہِ چھُ آسان سٹیٖل اِز ٹف اینڈ کین بی ایٖزیلی شیپٕڈ کٹ آر میڈ اِن ٹُو وایَر سٹیٖل یُس زَن چھُ یہِ چھُ آسان دوٚر اَتھ ہٮ۪کو أسۍ کانٛہہ تہِ شیپ دِتھ یہِ ہٮ۪کہون ژٔٹِتھ تہِ اَتھ ہٮ۪کو تار تہِ بَنٲیِتھ تہٕ سٹیٖلَس سۭتۍ ہٮ۪کو أسۍ واریاہ چیٖز رلٲیِتھ مِثال کے طور پر الموٗنِیَم نِکَل چھُ کاپَر چھُ تہٕ اَتھ بَنن اٮ۪لاے ٹھیٖک چھا اٮ۪لایو سۭتۍ اٮ۪لاے گوٚو ییٚمہِ ساتَن 2-3 میٹیٖریَل اَسہِ یِکوَٹَے آسن رلٲومٕتۍ تَتھ ہسا چھُ بَناوان سُہ چھُ بَناوان اکھ میٹل یُس زَن ہاڈ چھُ آسان یُس زَن ٹف چھُ آسان یُس زَن یَتھ زَن نہٕ کھَے چھِ لَگان سہل کینٛہہ مِثال کے طور پر سٹینلیس سٹیٖل چھُ اَسہِ آسان سٹینلیس سٹیٖل گوٚو سُہ سٹیٖل یَتھ نہٕ کھَے چھِ لَگان کینٛہہ سُہ چھُ آسان اٮ۪لاے تَتھ منٛز چھُ آسان مِثال کے طور پر الموٗنِیَم یا کاپَر سۭتۍ سٹیٖل یُس زَن چھُ اَتھ چھُ وَنان یہِ ہسا چھُ أڑِج ٹھیٖک چھا کَمِچ اِنڈَسٹِرٛی ہٕنٛز تِکیٛازِ یۄس تہِ اِنڈَسٹِرٛی آز کٲم چھِ کَران تَتھ منٛز چھُ آیرَن تہٕ سٹیٖل اَسہِ ضروٗری لَگان چاہے أسۍ شِپٕس جہازٕ بَناوو ٹرٛین بَناوو گاڑِ بَناوو اچھا جہازٕ بَناوو یا گَرِ کَرو کٲم کُنہِ تہِ جایہِ کَنَسٹرٛکشَن کَرو اَتھ منٛز چھُ اَسہِ لَگان آیرَن اینٛڈ سٹیٖل ضوٚرَتھ اِوٕن اگر تُہۍ وٕچھِو یِم زَن سیفٹی پِنٕز چھِ آسان لۄکچہِ لۄکچہِ سٕژنہِ یِم زَن چھِ آسان تِم تہِ چھِ آسان سٹیٖلچہِ بَنیمٕژ بیٚیہِ یۄس تہِ کانٛہہ مِشیٖن چھِ آسان سۄ چھِ آسان لگ بگ سٹیٖلٕچ تہٕ شیشتٕرٕچ بَنیمٕژ سٹیٖلَس چھِ أسۍ پایپہٕ تہِ بَناوان تہٕ ییٚتہِ زَن أسۍ کھانہِ منٛز مِنرَلٕز چھِ کَڑان تَمہِ خٲطرٕ یِم اَسہِ مِشیٖن چھِ لاگان چاہے ریل پَٹٕر چھِ چاہے بَکٮ۪ٹ چھِ تِم تہِ چھِ لَگان ٹھیٖک چھا اگر تہٕ أسۍ ایٚگرِکَلچَرَس منٛز کَرو زٔمیٖندٲری منٛز یِم مِشیٖن یوٗز چھِ کَران تِم تہِ چھِ آسان سٹیٖل چہِ بَنیمژٕ دَپان 1800 برونٛٹھ سٹیٖل اِنڈَسٹِرٛی ٲس آسان تَتٮ۪ن یہِ آیرَن اینٛڈ سٹیٖل اِنڈَسٹِرٛی ٲس تَتٮ۪ن آسان ییٚتٮ۪ن زَن را میٹیٖریَلٕز تہٕ پاوَر سَپلاے تہٕ رَنِنٛگ واٹَر اوس آسان یہِ چھِ ییٚتٮ۪ن شکلہِ منٛز ہٲیِتھ گوٚو ییٚتٮ۪ن زَن آیرَن اور ایویلیبٕل آسہِ ہا پاوَر سَپلاے تہِ آسہِ ہا آب تہِ آسہِ ہا تٔتنٕے ٲسۍ یِم سٹیٖل اِنڈَسٹِرٛی ترٛاوان تَمہِ پَتہٕ گٔے کٲم تَمہِ پَتہٕ آو وقتہ اَکھ ییٚتٮ۪ن زَن کولہٕ ژٕنہِ ایویلیبٕل آسہٕ آسان بیٚیہِ ٲس آسان ریلویز ایویلیبٕل تاکہِ ٹرٛانسپوٹ تہِ ہیٚکن یِم کٔرِتھ تَتٮ۪ن ترٛوو پَتہٕ آیرَن اینٛڈ سٹیٖل اِنڈَسٹِرٛی 1950 منٛز کٔرٕکھ یۄس زَن یہِ آیرَن اینٛڈ سٹیٖل اِنڈَسٹِرٛی چھِ یِمو لٲج پنٛنہِ فیکٹِرٛی ترٛاونہٕ کَتٮ۪ن ییٚتٮ۪ن زَن پٕلین زٔمیٖن چھُ بیٚیہِ ییٚتٮ۪ن سَمنٛدٔری بندرگاہ چھُ تِکیٛازِ یُس زَن اَمہِ سۭتۍ اوس یِمَن ٹایم بَچان یِم ٲسۍ بندرگاہَس نِشی بَناوان سٹیٖل أتنی ترٛاوان جہازَس منٛز تہٕ أتنی ژھٕنان اِمپوٹ کٔرِتھ دَپان اِنڈیا یُس زَن چھُ آیرَن تہٕ سٹیٖل اِنڈَسٹِرٛی یۄس زَن چھِ تَتھ لوٚگ واریاہ ٹایم بَننَس منٛز تہٕ تِکیٛازِ ییٚتہِ تہِ ٲسۍ را میٹیٖریَل ایویلیبٕل مِثال کے طور پر موزوٗر اوس سَستہٕ ایویلیبٕل ٹرٛانَسپوٹ اوس ایویلیبٕل مارکیٹ اوس ایویلیبٕل تہٕ ییٚتہِ تہِ ہسا پیٚیہِ واریاہ سٹیٖل پٕلانٛٹ کینٛہہ سٹیٖل پٕلانٛٹ یِم زَن چھِ سٹیٖل اِنڈَسٹِرٛی یِم زَن چھِ بِہلایی چھِ دُرگاپوٗر سٹیٖل پٕلانٛٹ چھُ بُرہن پوٗر چھُ جمشید پوٗر چھُ روکیلا چھُ بوکارو چھُ ٹھیٖک چھا یِم چھِ سٹیٖل پٕلانٛٹسَن ہٕنٛدۍ ناو یِم زَن ویسٹ بنگال جھارکھنٛڈ
ओडिशा तो चंदी गढ़स मन गो यम सारी स्टील प्लांट यम जन यम कते यमन 4 स्टेटन मज कत स्टेटस मज वेस्ट बंगाल, झारखंड, ओडिशा तो छत्तीसगढ़। भद्रावती तो विजयनगर यम जन कर्नाटकहस मज तो विशाखापट्टनम युस जन आंध्र प्रदेशस मज तो सलीम इन तमिल नाडु। ठीक, भद्रावती अख स्टील प्लांट युस जन विजयनगर कर्नाटकहस मज विशाखापट्टनम आंध्र प्रदेशस मज तो इथे पे सलीम तमिल नाडु यम यम जन स्टील प्लांट यम जन लोकल रिसोर्सेज यूज करन। तो चलो इंशाल्लाह पगह पढ़ो जमशेदपुर तो बाकी वसलाम तो वालेकुम।